ڇا آهي ڀئي، جام ٿو کلين، ڳالهه ڇا آهي؟ ڪجهه نه پپا، ماما ٿا اچنو. ڇا؟ تنهنجو مامو اڄ ٿو اچي؟ اي جهوليلال سائين، توهان کي مان ئي ملندو آهيان ڇا؟ اي سالو ايندو منهنجو جيئڻ حرام ڪندو، بچائجي مون کي. کلڻ بند ڪر ري تون. چپ ڪر، مان تنهنجي ماما کان ڏڪان ٿو ڄڻ ته، شانت ڪر. مان اچان ٿو ٻاهران ٿي ڪري. جي جان جي، مان اچي ويم. اري. ڪيڏي پيا وڃو جيجا جي؟ ٻيو ديدي ڪهڙو حال آ؟ بس هڪدم ٺيڪ. پنڪج ڪهڙو حال آ؟ بس ماما مان هڪدم ٺيڪ. ٻيو جيجا جي؟ بس مان به ٺيڪ. پاڻي ته کڻي اچو منهنجي لاء. اچي ويو منهنجو ڀاء اچي ويو. ڪيڏو هينڊسم ٿو لڳي نه منهنجو ڀاء. آ منهنجي ڀيڻ thank you. ڇا مان هاڻي جم وم چالو ڪئي آ لڳان ٿو نه مست. ڪڏهن ائين مون کي هينڊسم چيو ٿي؟ ڪڏهن چيو ٿي مست ٿا لڳو جام. توهان هينڊسم. انهن کي به مذاق ڪرڻ جي جام عادت آ. ويسي تون هتي ڇو آيو آهين منا؟ منهنجو مطلب آ هتي ڪيئن اچڻ ٿيو؟ سڀ ٺيڪ آ نه؟ اري جيجو ڇا هڪ ڏينهن جاب مان ڇٽي ڪئي هفتو ته سوچيو ديدي سان ملي ٿو اچان. اڇا ته پوء گهڻا ڏينهن رهڻ وارو آهين هتي؟ هفتي لاء خالي. هفتو؟ منهنجو مطلب آ خالي هفتو؟ اچي ٿو گهٽ ۾ گهٽ 8-10 ڏينهن ته اچ گهٽ ۾ گهٽ. اري جيجو توهان اداس نه ٿيو توهان جيڪو چئو مان اهو ڪندم. هفتو مان 10 ڏينهن رهندم توهان کي ايترو کپي نه مان 10 ڏينهن رهندم بس. آرين مستي ٿو ڪين ڪم ڪار به ته ڏسڻو آ نه. ديدي مان وڃان چئو ته مون کي لڳي ٿو جيجاجي کي ڳالهه نه وڻي مان آيو آهيان ته. ڇو من توهان کي ڪائي تڪليف؟ مستي ٿو ڪين مستي ٿو ڪين مستي ٿو ڪيانس هڪ ئي سالو آ نه منهنجو به. شادي بادي ڪرڻ جو ويچار آهي ڪي نه هتي اچي خالي جيجاجي کي پريشان ڪرڻو آ. شاديء لاء جيجو ڏسون ڳالهيون چالو آهن. پئسن جو ٽينشن صفا ناهي جيجاجي، ديديء چيائين مون کي شاديء جو سڄو خرچ توهان ڪڍڻ وارا آهيو ته مون کي ٽينشن ناهي صفا. شاديء جو خرچ اسان ڪڍنداسين. ها ها ڪڍنداسين نه ڇو نه، هڪ ئي سالو آ منهنجو، ڪجهه به ان لاء. تنهنجو سڄو ڏاجو به مان ٺاهيندم، ٽينشن نه کڻ. سڄو مان گهر ور وڪڻي ڪري سڀ ڪري ڪري مان توکي پهريون توکي مان ٺاهي ڏيندم، تنهنجي شادي مان ڪرائيندم، ٽينشن نه کڻ تون، ها نه. واهه جيجو. مان به جمع ڪيا آهن پئسا جيجا جي ٽينشن نه کڻو. 7677 روپيا جمع ڪيا ٿي مانو مان شاديء لاء. اها به توهان کي ٿوري هيلپ ٿي ويندي نه. ڪم ايندو نه هيڏي هوڏي ننڍا وڏا خرچ نڪري ويندو. اري وڃ نه ويهين ڇو ٿو. مسٽيڪ مسٽيڪ ويهه نه ڪيڏي ٿو وڃي ويهه ويهه آرام سان ويهه. ديدي ٻه ٽي لائنون ياد اچي ويون. ڀيڻ ۽ ڀاء جو رشتو آ نرالو. واه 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 جيجا جي واه واه ته چئو. واه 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 اري واه واه چئو. ڀيڻ ۽ ڀاء جو رشتو آ نرالو. اري جيجا جي فرش ته اگهو پٽ پيو آ آلو. Thank you thank you thank you جيجا جي بس thank you thank you. ويهه نه ويهه ڇو نٿو. جيجا جي هڪ ٻيو به آ هڪ ٻيو به دماغ ۾ هاڻي جسٽ آيو اٿو مست تازو تازو. ديدي ٻڌجي ها مست ٿي هو به ڀاء ڀيڻ لاء ٿي. ڀيڻ ۽ ڀاء جو رشتو آ بلي بلي. واه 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 آ واه واه بس بس بس. ڀيڻ ۽ ڀاء جو رشتو آ بلي بلي. اري جيجا جي توهان جي گهر ۾ توهان ئي نٿي هلي. جام فني آ منهنجو ڀاء. ڇا جوڪ ٿا هڻو ٻئي ڀاء ڀيڻ. I'm sexy and I know it. ماما هڪ مان به هڪ مان به مون کي به ياد اچي ويو. بپا ٻڌجو ٻڌجو بس اٿو. ڀيڻ ۽ ڀاء جو رشتو آ بلي بلي. واه. ڀيڻ ۽ ڀاء جو رشتو آ بلي بلي. ماما کي ڏسي پپا ئي پئي جان جلي. I'm sexy and I know it. ماما توهان جڏهن به ايندا آهيو نه مزو اچي ويندو آ. مزو اچي ويندو آهي جام. هڪ مامي مامي. جلدي هلو گهر کي ڏئي تالو. واه واه ڪوئي واه واه ته چئو. جلدي هلو گهر کي ڏئي تالو. ڀڄ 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 اچي ويو سالو. هي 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 مزو نه آيو صفا. هي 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 جام فالتو هيو. هي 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 هي. ڇو پنڪج من ماما جي گهر نٿو اچي ماما ياد نٿي اچي يا. اري مونکي پپا چوندا آهن ڪي نانا ناني جي گهر نه وڃ اهو جنگل آ ۽ اتي جانور آهن جام. ها تنهنجو ناني گهر جنگل آ ۽ اسان سڀ اتي جانور رهندا آهيون مان تنهنجو نانا ناني ها نه جيجاجي. اري نه ديپو مستي ٿو ڪري مان ڪجهه نه چيو ٿي ماسي هٽ چڙيو مستي ٿو ڪري. توهان منهنجي پٽ کي ڀڙڪايو ٿا منهنجي پيڪن لاء. اري نه نه منهنجو مان ائين ڪجهه نه چيو منهنجو ائين ڪجهه مطلب نه آهي. اري ديپو جيڪو کائين دل سان روٽي جو آرڊر ڏئي ڇڏ. نه نه روٽي ٻاهران نه گهرائڻي آهي گهر ۾ ٺاهيون ٿا نه. ڇو من توهان کي ڪائي تڪليف؟ اري اها ڳالهه نه آهي وري پئسا مون کي ئي ڏيڻا پوندا. اري جيجو ٽينشن نه کڻو اري توهان کي مان کارائيندم روٽي. ها هڪ دفعو وري چئو. سچي ۾ مونکي دل خوش ٿي ٻڌي ڪري. اري توهان کي مان پنهنجي پئسن سان روٽي کارائيندم. تو نا جاني آس پاس هي خدا. اڄ مونکي وشواس آيو ڀڳوان آهي دنيا ۾. ڏي ڏي جيڪو توکي کپي آرڊر ڏي. آخر منهنجو سالو ٿو کارائي مونکي ها نه. سڀ کائيندم اڄ مان. اوهان به ته جيجو ڪيڏو ٽينشن ٿا کڻو پئسن جو. چوان ٿو مان کارائيندم توهان کي. 500 رپيا ٿو ڏيو مونکي. ڇا جا 500 رپيا؟ تون ته چئي مان پنهنجي پئسن سان کارائيندم. اري جيجا جي ايڪچولي ڳالهه ڇا آهي نه مونکي ڪلاڪ ۾ 500 رپيا ڪٿان ملڻا آهن ته جيئن مونکي اتان ملندا مان توهان کي ڏئي ڇڏيندم. نه نه مان نه ڏيندومانء. تون چئي مان کارائيندومانء ته مان ڇا جا پئسا ڏيان؟ مان نه ڏيندومانء. اري ڏيو نه. اهو سٺو آ تون منهنجي گهر ۾ اچي مون کي ٿو روٽي کارائين اهو به منهنجي پئسن سان. واه. ڏسو ٿا ديدي سالي مٿان ڀروسو ئي ڪونهي صفا. اري بي بي ڏيان ٿو پر ڪلاڪ کان پوء ياد رک ڪلاڪ کان پوء پورا 500 رپيا واپس وٺندومانء. اري ها جيجو ڪلاڪ ۾ توهان جا 500 رپيا واپس. کڻ پر ياد ڪجين ڪلاڪ ۾ ها. گول مال هي ڀئي سب گول مال هي. اري ڏيو ڇا ٿيو. کڻ بابا کڻ. ها ائين. Thank you جيجو ڪلاڪ ۾ واپس ڏيندومانء پڪ پڪ. او ديپو او هلو. ديپو ٻڌ نه من ڪلاڪ جو ڏيڍ ڪلاڪ ٿي ويو من هاڻي اهو 500 رپيا ڏي جيڪي تون هاڻي ڪلاڪ پهريون ورتا آهي مون کان. ها ها ياد آ ڏيانو ٿو. ديدي مون کي 500 رپيا ٿا ڏيو. 500 رپيا بس ڏيان ٿي نه هاڻي ٿي ڏيان هيڏانهن 500 رپيا ڏيو مون کي. گول مال هي ڀئي سب گول مال هي. اي کڻو جيجو جيڪي 500 ورتامانو ڪلاڪ پهريون چئجو نه هاڻي حساب سڄو ڪليئر اٿو. هه اري هي وري ڇا آهي؟ تون ڀيڻ کان پئسا ٿو وٺين ۽ منهنجا پئسا مون کي ئي واپس ڏيندين؟ اري توهان جا پئسا ڪيئن ٿيا؟ مان ته ديديء کان ورتا. اري هيء ته ڀاء ڀيڻ جي وچ ۾ ئي ڳالهه آهي نه، مون کي ديديء کي پئسا ڏيڻ جي ضرورت ٿوري آهي. اري پر تنهنجي ڀيڻ مون کان ئي ته پئسا ورتئي. جي مان ته ديديء کان ورتا نه، هاڻي ديديء ڪنهن کان ورتي مون کي ٿوري خبر آهي. ته توهان ديديء سان ڳالهايو نه، ديديء کان پئسا وٺو. اري ته اهي 500 روپيا منهنجا ئي ته آهن، مان ئي ته ڏنا هئا تنهنجي ڀيڻ کي. هي ڏسو ديدي، منهنجا پئسا منهنجا پئسا، توهان چئو ٿا توهان جو گهوٽ توهان سان جام پيار ڪندو آهي، هتي منهنجو تنهنجو لڳائي ويٺو آهي. منهنجو ڪوئي حق ناهي توهان جي پئسن جي مٿان. اگر توهان کي تنهنجو منهنجو ڪرڻو آهي ته مان وڃان ٿي گهر ڇڏي، مان پنهنجي ڀاء سان گڏ وڃان ٿي پنهنجي پيڪي. اري نه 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 منهنجو اهو مطلب نه هيو. نه کپيو؟ نه نه ٺيڪ آ هلي. گول مال هي ڀئي سب گول مال هي. ڇا جيجا جي توهان پيسا پيسا ٿا ڪيو اسان ٻنهي ۾ ڇا فرق آهي يا جيڪي توهان جا پيسا هو منهنجا پيسا جيڪي منهنجا پيسا هو منهنجا پيسا. ڇا جيجو ايڏا ڪچا آهيو توهان حساب ۾ سچي ۾. اڇا ٺيڪ آ ٺيڪ آ سمجهي ويم مان حساب سمجهي ويم. هي جڏهن ايندو آ نه هميشه مان ئي پٽجي ويندو آهيان منهنجا ئي پيسا ويندا آهن هميشه. I'm sexy and I know it. En el amor.